أم لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يأذن به الله ولولا كلمة الفصل لقضي بينهم وإن الظالمين لهم عذاب أليم۔ زاناں اشاں ہنچیں شریدار ہست کہ آیاں اشانی واسطہ دین ءِ نام ءَ ہنچیں قانون و رہبند جوڑ کتگ کہ اللہ ءَ آئی ءِ حکم نہ داتگ؟ و اگاں فیصلہ ءِ روچ ءِ وہدا مہ بتیں، گڑا دیری آیانی کار بتگا و بے شک ناانصافانی واسطہ تورینوکیں عذاب ہست۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ شریعت سازی ایوکا اللہ ءِ حق ایں و دگہ ہچ کسا شریعت سازی ءِ حق نیست و دگرا اے حق دیگ گویا گوں اللہ ءَ شریدار جوڑ کنگ ایں و اے شرکے۔ چدا زانگ بیت کہ تقلید شخصی وجوب ءِ گوما شرکے، پرچا کہ آئی تہا ہما شخص ءَ کہ آئی رندگیری کنگ بیت، پہکا شریعت سازی ءِ حق دیگ بیت و آئی رندگیری کنوک آئی دراہیں گفتار و کرداراں وت سرا الم کنت و چہ آئی حدود ءَ درآیگا گمراہی حساب کنت۔ حقیقت اش انت کہ اے جاہ ایوکا پیغمبرئیگ انت کہ آئی دراہیں گفتار و کردارانی رندگیری کنگ بہ بیت۔